السلام علیکم، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل لیہ دا غریب، میں تہاݙا دوست حاجی محمد۔ اے جی میرے دوست ہن ڈیرہ اسماعیل خان توں۔ انہاں ٻکریاں لیݨیاں نے امبرسری، بیتل تے فیصل آبادی۔ اساں سرائیکی چ انہاں ٻکریاں نوں سݙدے ہیں بربانی۔ ماشاءاللہ جی، اے کھڑیاں نے۔ ماشاءاللہ، چنڳیاں تکڑیاں تکڑیاں تے سوہݨیاں سوہݨیاں ٻکریاں۔ عمران خان، بیتل کیڑھی ہے؟ اساں ہکا ٻکری لینی ہے بیتل دی۔ اے کھڑی وی۔ ماشاءاللہ۔ اے ہر نسل کھڑی ہے وچ، راجن پوری کھڑی ہے، بیتل کھڑی ہے، امبرسری کھڑی ہے۔ ہاں، او تاں راجن پوری۔ اے امبرسری کھڑی وی۔ اے کالی۔ ہاں۔ اصل اے ٻکریاں اساں گجران کھڑے نے، اے گجران۔ ماشاءاللہ جی۔ اچھا، توں ساکوں نا پہلا یا ݙوجھا وارا نا ڳبھݨ ٻکری کڈھ۔ جیڑھی ڳبھݨ ہووے نا، ساکوں کیا پتہ۔ اے کھڑی ہے، اے تیار ہے۔ اچھا، اے تیار ہے۔ توں ایں کر نا۔ اور اے تیار ہے، پر نہیں۔ بیتل کوئی حالے پرے ہے۔ جیڑھی مہینہ کھن لیٹ ہووے۔ مہینہ کھن لیٹ ہووے، خیر نہیں۔ مہینہ کھن لیٹ۔ سارے کول تیار ہن۔ اے بات ہے، مقصد اے ہن، اے انہاں دے رہی ہے۔ 2 مہینہ والی والا خالی نہ نکتی کھڑی ہووے نا۔ ہاں، خالی اے ذرا کنفرم ہووے، ہاں۔ باقی اے نہیں جو ہرو بھرو بات وکی کھڑی ہے۔ تہاݙی ساݙی تاں گھر دی ڳالھ ہے تے انہاں تے ساݙی وی گھر دی ڳالھ ہے۔ سارے کول خراب تیار ہن۔ کنجاں کون مہینہ کھن لیٹ آ جا مقصد۔ اوں این تے ہݨ اے ڳبھݨ تیار ہے، ایندا تھݨ the defect ہے۔ اے تھݨ دا مسئلہ ہے۔ تساں چیز گھننی ہے، بھائی اتنی دور جو ونڄݨی ہے، چیز تاں چنڳی ہو جیویں، اے ٻکری کھڑی ہے، او ٻکری کھڑی ہے۔ اے کتواں وارا ہے؟ اے ٻکری ݙوجھا وارا ہݨ ویائی کھڑی ہے۔ ݙوجھا وارا ہݨ ویائی کھڑی ہے۔ جی، جی۔ ایندے تلے کی شے؟ اے تاں ڳبھݨ ہے۔ یار۔ تے تیں جو آکھے ویائی کھڑی ہے۔ او پرلی ویائی کھڑی ہے۔ نہ، نہ، ایندے ہے۔ اوندے پرلی پرلا۔ اے کہ ݙوجھا وارا ہے؟ ہاں۔ او اچھا۔ تریجھا ہے۔ چلو اللہ خیر کرے، ݙیہدے ہیں کہ اتھوں ٻکری پسند آندی ہے تے پھر گھندے ہیں۔ لیکن گھنݨی اے بیتل ہے یا ناگری، ناگری کائنی، بیتل یا راجن پوری یا امبرسری۔ اے جی اللہ خیر کرے، ݙوجھے فارم تے آ ڳئے ہیں۔ اے بھائی ہن ڈیرہ اسماعیل خان دے۔ میرے دوست ہن، میرے کول لموچڑ ٻکریاں لے کے جاندن ڈی ڈی پی۔ لیکن اڄ انہاں نوں ٻکری دا شوق ہے، بیتل یا مکی چینی یا امبرسری دا۔ تے اوں فارم تے ڳئے ہیں، لیکن نظام نہیں بݨا۔ مکی چینی بیتل وچ کراس ہے۔ ماشاءاللہ جی۔ اے ڳبھݨ ہے؟ اے او مکی چینی تے بیتل کراس ہے۔ اے رتی۔ جی، جی، بیتل۔ مکی چینی تے بیتل کراس۔ جی، جی۔ اے بیتل ہی ہے، مکی چینی ہے، ایندے سنگ توں ݙیکھݨا پوندے۔ اے بیتل ہی ہے، مکی چینی وی ہے۔ او بیتل ہی ہے، مکی چینی وی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ او کھڑی وی امبرسری تے فیصل آبادی۔ اے بھائی، اے کھڑی وی مکی چینی۔ ہاں، مکی چینی۔ ماشاءاللہ۔ بھائی، اے ٻیٹھی وی بیتل فیصل آبادی۔ ݙیہدے ہیں کہ انہاں دوستاں کوں پسند آنی نہیں کوئی انہاں دے نال۔ اے بھرئی ہے نا، لموچڑی۔ خیر ہے۔ ہلو۔ اے جی ماشاءاللہ اسے بیتل ٻکری گھن گھدی ہے۔ ݙیہدے پئے وے ڳبھݨ ٻکری ہے۔ ماشاءاللہ بڑی سوہݨی ٻکری ہے۔ ڳبھݨ، ݙوجھی وار ڳبھݨ ہے۔ بڑی ٹائٹ ٻکری ہے۔ اے گھن گھدی سے۔ کوئی بھرا لیݨا چاہے تاں رابطہ کر سڳدے، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے 0346 658 9716۔ انہاں بھائی ہوݨی گھدی۔ صحیح مل ڳئی ہے نا؟ صحیح مل ڳئی۔ بہت زبردست۔ زیادتی تو نہیں ملی؟ نہ جی، نہ۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔